السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں جوڑ و وش ایں۔ ایز I سے کہ ما ڈیلی ویڈیوز اپلوڈ کنی شمے واسطہ، گڑا شما ویڈیوز چارگ ءَ وتی اسکرین سرا۔ مرچیگی مئے ویڈیو ایں چیپسٹ بلوچی دوچانی سرا۔ اے بلوچی دوچی گد جو شمے موبائل اسکرین سرا شمارا شو بوگ ءَ ایں۔ اے ٹوٹل گد، ٹوٹل دوچ دست ءِ دوچاں، اے مشینی نیاں۔ ایز we نو دیٹ کہ مرچاں بلوچی دوچانی قیمت سک باز بوگ ءَ ایں، کم سے کم بھی 30,000 ءَ چہ برز بنت ایں، شریں دوچ اگاں کنے 50، 60، 70 ہمیچو، لیکن کم سے کم رینج ءَ بھی 30,000 تک ایں۔ ہما کہ افورڈ کنت ایں، آ وتی واسطہ دوچینت کت کنت ایں، بٹ ہما کہ افورڈ کت نہ کن، آیانی واسطہ اے دوچاں، اے باز سمپل دوچاں۔ اشانی زیبی مشین ءِ سرا جتگاں، بلے دگہ سجیں دوچش دستیگاں۔ اشانی زیادہ سے زیادہ قیمت 15,000 ایں، 16,000 ایں اور کم سے کم 13,000 ایں۔ کوئی بھی مردم آسانی سرا اشاں افورڈ کت کنت ایں، گت کت کنت ایں۔ اے دوچانی توکا سک باز ڈیزائن اَنت، تو ویڈیو لازمی اینڈ تک بچارے۔ اگہ شما منی چینل ءِ توکا نوک ئے تو منی چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے۔ اور اے بالکل فری آف کاسٹ ایں، کوئی شمارا اشی چارجز نہ لگنت ایں۔ منی ویڈیوز نا لائک اور شیئر بکنے اور کامنٹ سیکشن ءَ لازمی منا کامنٹ بکنے۔ پرسنلی دوچانی فوٹوز اینڈ ویڈیوز چارگ ءَ چہ منا باز زیادہ فائدہ ملتا۔ نوں من شری سرا سمجھت کت کنی کہ کجام رنگے سرا کجام دوچ کپی اور منی سرا کجام رنگ سوٹ بیتیں۔ اور شما منا مزید سجیسٹ کت کنے، شما منا مشورہ دات کت کنے کہ ما وتی چینل را بیٹر بنائینگ ءِ واسطہ یا وتی ویڈیوز نا بیٹر امپروو کنگ ءِ واسطہ چے کت کنی اور شما مزید چونی ویڈیوز چارگ پسند کنے۔ اور منی یک کسانیں ریکویسٹ ایں شمے چہ، ہر کس کہ منی ویڈیو چارگ ءَ ایں، منا کامنٹ سیکشن ءَ کمنٹ بکن، بگوشی کہ آ کجام ایریا ءَ چہ منی ویڈیو چارگ ءَ ایں، تاکہ منا خبر بچلی کہ منی ویورز کجے کجے مردم آں۔ انشاءاللہ دین من نیکسٹ ویڈیو ءِ توکا وتی آیانی نامانا اور آیانی سٹی ءِ نامانا ہائی لائٹ کنی، مینشن کنی۔ ویسے مرچی بندا موسم سک گرم ایں، تو بہتر ایں کہ اگاں ما انوگی گورا کنگ ءِ واسطہ گد دوچگ ءَ ایں تو ما ویل بدوچائینیں۔ لندنی ویل سالوں سال چلنت ایں، ہچ خراب نہ بنت ایں وائل ءِ سوٹ، اور بیسٹ چہ بیسٹ کوالٹی بھی وائل ءِ تھری پیس سوٹ 3,000، 3,500 تک شمارا رسی۔ اور منی آواز ءِ علاوہ باقی جو بھی بیک گراؤنڈ گوسپانی آواز پیداکا، کائنڈلی آئینا اگنور بکنے۔ جوائنٹ فیملی والے نا اکثر اے گوسپ والا پرابلم بیتے، بٹ امید ایں کہ شما سک باز ڈسٹرب نہ بئے اشی ءَ چہ۔ اے جو شمارا پرپل کلر شو بوگ ءَ اسکرین سرا، اے کلر منا بالکل پسند نہ ایں۔ بازی انچی کلر بنتے کہ فار نو ریزن مارا پسند نہ بنتے، اور جو نیکسٹ بلو پیداکیں، اے بھی منا بالکل پسند نہ ایں۔ اے دو انچیں رنگاں کہ آیانی سرا دوچ ہمیچو وش بہ لگی، بلے مردمے دیمے سرا اے رنگ شری سرا نہ کپاں، ہائی لائٹ نہ بنتیں، دوچ واضح نہ بنتیں۔ نیکسٹ جو پیداکیں یلو، اے باز زبردستیں کلر ایں، ایشی سرا پیتے دوچ کنے یا دستے دوچ کنے، باز خوبصورت لگی۔ بلیک تو موسٹلی مردمانی فیورٹ ایں۔ وائٹ ءِ سرا ہم دوچ سک وش لگیتیں۔ مرچی ما سک باز گوسپ کتا، باز زیادہ ہبر کتا۔ نوں ما ویڈیو توکا اینڈ توکا رستگوں، نوں ما شمے چہ اجازت لوٹی کہ مرچی واسطہ ہمیچو کافی ایں۔ پدا ملے باندا انشاءاللہ یک نوکیں ویڈیو گوما۔ اگہ شما منی چینل ءَ انگا تک سبسکرائب نہ کتگے تو لازمی منی چینل ءَ سبسکرائب بکنے تاکہ شمارا منی اپ کمنگ ویڈیوز فوراً ریسیو ببنتیں۔ اینڈ وتی فرینڈز، فیملی اور وتی سوشل سرکل ءِ توکا منی ویڈیوز نا شیئر بکنے۔ اے شمے طرفا چہ یک دوستی محبت مئے واسطہ۔ نوں منا اجازت بدیے، وتی دعائانی توکا منا یاد بکنے۔ Thanks for watching, thanks for supporting. اللہ حافظ، گڈ بائے، گڈ نائٹ۔